نعرہ تکبیر، خالق اکبر دا نام بہت بلند اچھا بولو، نعرہ تکبیر، اے حیدری حیدری، حسینیت یزیدیت مرد آباد، محمد والے محمد دے ہر دشمن تے لعنت، بے شمار درود پڑھو محمد والے محمد شانت، کافی تعداد تے بھائی جان سلوات دا پڑھنا، عظیم عبادت ہے، سارے چھ آواز نال تلاوت کرو، سادات غیر سادات میرے ماتمی بھرا بزرگ اجازت نوکری پاک دا آغاز کری، بسم اللہ کرا اپنی نوکری دا آغاز چار لین تو کرنا چاہنا، توجہ کریا دا پہ ملتا نہیں تھا کوئی سہارا یزید کو، جڑے بندے بول سکتے ہو، ملتا نہیں تھا کوئی سہارا یزید کو، ملتا نہیں تھا کوئی سہارا یزید کو، کیوں زینب نے اس طرح سے اجاڑا یزید کو، ملتا نہیں تھا کوئی سہارا یزید کو، چوتھی لائن دے بندے نہیں بولنا، بندے تے کیتے بولنے، ملتا نہیں تھا کوئی سہارا یزید کو، زینب نے اس طرح سے اجاڑا یزید کو، ادب خاتون جنگ کر نہیں سکتی تھی اس لیے خطبوں کی ذوالفقار سے مارا یزید کو، استاد محترم دوویں ہاتھ چا کے حیدری، استاد محترم تشریف فرما نے، بابا جی بس دعا لینی، کوئی ذاکری دعوا نہیں، سبق سننے تے دعا لے کے ٹر جانا، میرے گھارے بانی دی حسیت نہ کھڑا، قصیدہ بھائی جان چھ مہینے دے لی دی شان نہ قصیدہ، اس بادشاہ دا قصیدہ سننے گا جی دے حصے دا مذاکرہ، اپنے مولا دا تعارف کرانا چاہنا، کیڑی شان دے مالک ہیں، کیڑے رتبے دے مالک ہیں، تسی ایک سلوات پڑھو تے میں قصیدہ شروع کراں، علی کالی علی کا علی، توجہ کرے، علی کالی میدان میں آیا جرتوں کا نشان بن گیا، ان ہتھاں دی حیر ہوگی، سال ہاتھ کسی بندے دا موت آ جانا، بس درو سلامت رہو، کائنات کی مدی فردسانی جناب دی جھولی چ پمل گا، سر چوہلا لے ویکھ میرے پاسے، علی کالی میدان میں آیا جرتوں کا نشان بن گیا، ہو جرتوں کا نشان بن گیا، خیال جو بیٹھے نہ ہتھاں دی حیر ہوئے جی، میں بسم اللہ کراں، بس درو سلامت رہو، چھ مہینے دے علی دا تعارف کرنا جانا، کیڑی شان دا مالک میرا مولا، کیڑی رتبے دا مالک، سر چو حلا لے ویکھ میرے پاسے، پاک حسین کی آنکھوں کا یہ تارا ہے، جاگ یار، پاک حسین کی آنکھوں کا یہ تارا ہے، پاک رباب کو جان سے بہت پیارا ہے، کربل کا یہ فاتح ہوا، کربل کا یہ فاتح ہوا ہے، اور غازی نما بن گیا، حسدر سلامت رہو، امام حسین بادشاہ میدان چ آ گئے، ایک امینے میں کہہ دینے حسین نے بچے نو ساڈے مقابلے چ لائے ہیں، جدے کول نہ تیر چلایا جاندا ہے نہ تلوار چکی جاندی نہ گھوڑے تے سواری ہو سکدی، امام حسین بادشاہ نو بابے علی علی والا جلال آیا، 9 لاکھ دی ایک چک باجی جدی گل کی آواز لے کے آ دینے، دیکھو کتنا زور ہے اس کی باہوں میں، او بندہ اے نے جڑا بول نہیں سکیا، میں بسم اللہ کر ہاتھ بولا نہیں کرو، سارے بولو حیدری، سرکار دیکھو کتنا زور
ਦੋਵੇਂ ਹੱਥ ਚੋਂ ਸਾਰਿਆਂ ਲਈ।